بۆ ماوەی هەیڤێکەیە بەهای دۆلاری ئەمریکی بەرامبەر دیناری عێراقی di dakşanê de bi şêweyekî di mavê salekê de dolarî ev asêdabezînê bi xwe venedîtiye wekû firûşer û bikirên bazarê dolarî jî dibêjin. Bihayê dolarî rojane guhorîna bi xwe dibînît û egerî jî dizevrînin bo Banka Navendiya Iraqê. برو خودی مثلا دلاری نه بورصه ما وگیری داره مثلا بانک مرکزیه کم یا چند فرود گلک فرود ده تخوری کیم فرود ده بلند بید اما وان دا سال همی تشت گل بانک مرکزی بغدانه چه پریم کردستانی وگیری داینینه خودی برای عزیز هکر بغداد کمیات فروشت کمیت زده دلار ده تخوری اکید وقتی کیمت فروشتن مباشرة بلنده دبتن. شارەزایەکی بۆرێ ئابووری jî bi PTV dizanît Iraq siyaseteka abûriya bihêz da bi mezirînî da ku bihayê dînarê Iraqî bi şêweyekî cêgir bibît ku kartêkirinê li ser şikestpêînana dolarî di bazarî de nebît. اگرکا بلندبون و نزمبونا دولاريت اگر زفرتن بنكا ناونديا عراقي وحتى هريما كردستان جو وقتي دولاري فروشتن ام همي زانين دهات ما همي بدولاريا چونكي دهات ما يه بتروليا اف بترولا هني وقتي تفروتن بود عراقي واردي و همي بدولاري تيتن بنكا ناوندي چند ريجي زيادت بازار دميتا خواري اف دولار هديتا خواري هكر كيم بو دولار دي بلند بتن اف همي بيك وگيري دايا بهرابتري مادام نفط في آستی بتن دی بازار هر وی شیوی بتن حتی بانکا ناوندی هر افریجا هنی یاد بته تقریبا نزدیکی 106 میلیون روزانه حتی 165 میلیون دلارت اینت بازاری ده بانکا ماجک روزانه یا کردستانی اوجک ریجکت اینتن هکل دو وی ریجی بتن هر بازار دی وی شیوی بتن بۆ ماوەی ساڵێکی بوو بەهای 100 دلاری ئەمریکی بەرامبەر 132,000 دیناری عێراقی بوو. بەلێنوکە ئەو بەهای هاتیە خوار bi şêweyekî heta berevkirina vê raportê jî 100 dolarê Emerîkî bi 125,705 dînarê Iraqî ye. Wekû abûrnaz jî dibêjin. Da bihayê dînarê Iraqî cêgir bimînît û kartêkirinê li ser dolarî nemînît. PTV'ye di Iraqê de jêrxaneyeka abûriya bihêz bihête da mezrandin.